انچو مطلب من گپ جن ایگزامپل ءَ دے ایلون مسک ءَ۔ ہاں۔ آ وت مطلب گوشتگ کہ college are just for fun. ہاں۔ If you want to gain knowledge, gain free. تو سر منی خیال talent is a future of youth and youth are the futures of talents. لازم۔ تو اسکل یا ٹیلنٹ اگر من بارہ گپ بجناں۔ گپ بجناں تو ایلون مسک گوشتگ کہ مطلب منا راکٹ جوڑ کنانی خواہش ہستے کہ anyone can travel in space free. ہاں۔ اور مطلب لیک آف منی ءِ بیس ءَ۔ تو آ گوشتگ کہ منا مطلب راکٹ ءِ بارہ ہچ تعلیم نہ کہ راکٹ چون جوڑ بی، چون مطلب بی۔ تو من بازیں مطلب مردم ءَ گوشتگ کہ منی مطلب کمک کنے راکٹ ءِ جوڑ کنانی۔ ہاں۔ تو آ گوشتگ کہ مطلب ایر پیر کنے راکٹ ءِ جوڑ کنانی۔ ہاں۔ تو آ گوشتگ کہ من امریکہ یک سائنٹسٹ ءَ دعوت دئے کہ من بگوش کہ راکٹ چون جوڑ بی۔ ہاں۔ من وت ایشی جوڑ کنے۔ تو آ کل حیران بیت کہ تو وت مطلب راکٹ ءَ کہ ترا مطلب ایشی بارہ علم ہچ نہ۔ تو آ گوشتگ کہ من ایلون مسک ءَ بازیں مطلب کتاب داتگ کہ اے میتھڈ راکٹ جوڑ کنانی مطلب واسطہ۔ تو گوشتگ کہ مطلب من یک دو ہفتہ مطلب ہمیشی کر رواں گوشے کہ تو مطلب اے بک ریڈ کتا۔ ہاں۔ تو ایلون مسک گوشتگ کہ آ من اے کل ریڈ کتا۔ تو آ سائنٹسٹ گوشتگ کہ من حیران بیت کہ مطلب چون جذبہ و جنون استے کہ راکٹ اے مطلب آڑا اے تمام بک ریڈ کتا، وانتا۔ تو گوشتگ کہ ایشی مین پوائنٹ اے اور مطلب ایلون مسک راکٹ ءَ جوڑ کتا۔ جی۔ تو ساری دنیا مطلب حیران بوتا کہ مطلب چون اے راکٹ جوڑ کتا۔ جی۔ تو آ گوشتگ کہ ٹیلنٹ is every thing. ہاں۔ تو ٹیلنٹ بیس ءَ آ مطلب دنیا ءِ امیر تر آدمی جوڑ بیت۔ جی۔ آ گوشتگ کہ منا پیسہ وغیرہ ہچ مطلب کار نہیں۔ من مطلب ایشی منی خواہش ہے کہ یوتھ مطلب بیکم مور ٹیلنٹڈ۔ اور گین ٹیلنٹڈ، گاٹ ٹیلنٹڈ۔ ہاں۔ تو ایشی بیس ءَ مطلب اگر من دومی مثال ءَ دئے چائنا۔ ہاں۔ آ مطلب گوشتگ کہ degrees are just papers. ہاں۔ In future they are just papers. تو گوشتگ کہ مطلب منی یوتھ ءَ مطلب ڈگری وغیرہ ایشی ءَ مطلب باز مسئلہ استے۔ ہاں۔ پڑھائی یا ایجوکیشن لحاظ ءَ منی خیال۔ تو آ گوشتگ کہ من مطلب کسانیں کاٹیج جوڑ کتا۔ ہاں۔ کہ everyone here got talent or make skills and work on these cottages, work hard. تو آ گوشتگ کہ مطلب اے کاٹیج ءَ مطلب یوتھ کہ اسکل ڈیولپ کتا، ٹیلنٹ کتا، مطلب ایشی ٹریڈ برابر بیت۔ ہاں۔ اور چائنا ٹریڈ مطلب انچو مطلب برزا بیت، انچو ہائی بیت کہ ایشی مطلب ڈگری وغیرہ ہے یا ایجوکیشن وغیرہ ہچ مسئلہ وغیرہ نہ بیت کہ من مطلب دومی نیبر ءَ اور امریکہ یا کمک کے لون ءَ مطلب واسطہ انچو مطلب ہے کمک دا۔ دومی یک ملک استے ایشی ءَ مطلب لون مسئلہ بیت۔ جی۔ آ ہمسایہ ءَ گوشتہ کہ منا کمک کنے۔ مطلب کس ہمسایہ ایشی کمک نہ کتا۔ دومی انچو کتا کہ کاٹیج جوڑ کتا اور ایشی یوتھ ءَ مطلب پروموٹ کتا کہ وتی ڈگری ءَ بلے ٹیلنٹ ءَ مطلب ورک کنے، اسکل ورک اسکل ءَ ڈیولپ کنے۔ اسکل ءَ ڈیولپ کنے۔ تو ایشی پد اے مطلب ایشی ٹریڈ برابر بیت، کنٹری پورے بیلنس بیت۔ اور مطلب نو ہما کنٹری باز ڈیولپ کنٹری بیت۔ ٹیلنٹ۔